امرأة متزوجة برجل من سنوات، ليس بامرأة، امرأة متزوجة بامرأة ولا برجل، امرأة متزوجة برجل منذ سنوات وحدث بينهما طلاق، وهي من عملت الخلع، فإذا حصل الخلع، الخلع غير الطلاق، الطلاق من الرجل والخلع من المرأة، وبعد مدة تزوجت آخر وأنجبت منه أبناء، لكنها لم تعد ترغب فيه أي في الأول، واكتشفت أنها كانت مستورة أثناء عملها للخلع للرجل، هل خلعها لزوجها جائز؟ ما دام حصلت الخلع قدر الله بأي طريق كان، فالخلع والمفارقة حاصلة، وتزوجت شخصا آخر، ولا يحل لها أن تحن إلى الأول إلا إذا تفارقت بدون قصد من هذا الثاني، فجاز لها أن تدخل في قسمته مرة أخرى بمهر جديد بنكاح جديد. الخلع ليس الطلاق، فيكون الطلاق 3 مرات، لكن الخلع إذا حصل فجاز لها أن ترجع للزوج الأول بنكاح جديد، ولا يجوز لها أن تتفسخ أو تفسخ نفسها أو تتخالى من الزوج الثاني لأجل أن يتزوج الأول، فتكون آثمة। कह रहे हैं कि एक औरत है जो 10 साल थी, शौहर के साथ थी, और फिर उससे औलाद भी हुए, लेकिन बाद में उसने खुला कर लिया, उसने चली गई, दूसरी जो शादी की, बच्चे हो गए, लेकिन उसके दिल में पहले शौहर की मोहब्बत है और वो लौटना चाहती है, तो लौट सकती है। इस नीयत से तलाक दूसरे शौहर से ना ले, लेकिन अगर तलाक हो गया या खुला लिया उसने किसी वजह से, माने में नहीं कि हम दूसरे से शादी किए, भी गलत है, तो पहले शौहर के पास नए निकाह, नए महर के साथ, नए सबूत के साथ वापस हो सकती है।